ڈھوڈھا آپ جوار دا ہے پیا، پاݨی تازہ ہے پیا۔ جتکر اساں ویندے پئے ہیں، رزق اساݙا ہے پیا۔ اساں نہ کہیں جنت پاروں ملݨ تہاکوں آئے۔ من ساݙی وی سو سو ڳائیں، سو سو میوہ ہے پیا۔ اساں کݙاہیں گھابرے ناہیں نویں ڳالھ کرݨ توں۔ ساݙی روز حیاتی وچ ہک شہر پراݨا ہے پیا۔ ہکی موت پچھوں نہ ساکوں جھوک فنا سݨواوو۔ ہور دلیل گھن آوو جیکر ایہو دعویٰ ہے پیا۔ اساں انہاں شہریں وچوں ٻولے ہسے رفعت، جتھاں آپ خدا کوں لوکیں ݙٹھا ہویا ہے پیا۔ رفعت عباس دی کتاب ایں نارنگی اندر اچوں تہاݙے حضور پیش کیتی ہے کافی نمبر 1۔